بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الباب 60 باب ما جاء في المصورين أي من عظيم عقوبة الله لهم وعذابه أدلة وشكرتن يا علي بن أبي طالب رضي الله عنه حديث شرح العين ويقومنه قال الشارح رحمه الله قال العلامة ابن القيم رحمه الله تعالى ومن جمع مصدر النقرال المعلق الفقي رحمه الله في إغاثة اللهفان الجزء الأول دي بهذا العنوان ولت كتاب الله تشو لنا لكهم بيت مع النسماتشو ابن القيم غاثة اللهفان مشهور كتاباتشو عما كايد الشيطان من نسخة معله عما صايد الشيطان من معله السنة يتفلقواه الليلة غاثة اللهفان في حكم طلاق الغضبان ولو كان رسالة صغيرة كالزهنيو كتاب قديها بتأم ينسال السم الله تشو بهذا العنوان المهم مجمّريو كتاب لي في الجزء الأول نويهنن يالو تلالو من قالوا ومن جمع بين سنة رسول الله صلى الله عليه وسلم في القبور وما أمر به ونهى عنه وما كان عليه أصحابه دي من جانب واحد وبينما عليه أكثر الناس اليوم رأى أحدهما مضادا للآخر مناقضا له بحيث لا يجتمعان أبدا سبحان الله ملوت يا شباب ومن جمع يسبسب مقابلة يدرج مالتنا بين سنة رسول الله صلى الله عليه وسلم بالله ملاكتنيا سنانا في القبور بقبور زوريا بالله بنبيات صلى الله عليه وسلم سنانا وما أمر به ونهى عنه بما بقبور زوريا نبيات صلى الله عليه وسلم يعززوتن يكلكلوتن وكذلك وما كان عليه أصحابه የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባልደረቦች ስለመቃብር የነበሩበት የተጓዙበትን መንሃጅ ያያል وبينما عليه أكثر الناس اليوم هذا يقوله من ابن القيم ناشوكم يقولوا يا شباب قبل 7 قرون وزياد يا شباب ابن القيم ما كانوا يموتوا بلنا التاريخ نكو مرشات يلن 7 سنت ናቸው 51 ናቸው 52 ابن القيم يا شباب ስለዚህ በዛ በሳቸው ጊዜ ነው وبينما عليه أكثر الناس اليوم አሁን በእኛ ሰዓት አብዛኛቸው ሙስሊሞች ያሉበትን እና የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና አምርን ሀያቸውን ሱሐቦች የነበሩበትን ሙቃበላ አረጋለሁ ሰበስባለሁ ያላል የመን ጀዋብና خبر راى احدهما مضادا للاخر የሚያየው ምንድነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የነበሩበት እነዛ አክሰር الناس ያሉበትን ተጻሮት ነው መታውት የሚገኘው ሙናቂضን له ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላሉበት አክሰሩ الناس اليوم ያለበት ደግሞ ሙናቂዳ ፍራሽ ሆኖ ነው የሚያገኘው بحيث لا يجتمعان ابدا በፍጹም ምን በማይሉ መልኩ አሉ በማይገናኙበት መልኩ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና አምር ነህይ ሱሐቦች የተጓዙበት فيما يتعلق بالقبور في واد وما عليه أكثر الناس اليوم في واد آخر በፍጹም ሊገናኙና ሊዛመዱ በማይችሉበት መልኩ ያገኛቸዋል ያያቸዋል አሉ ወሰደቀ في هذا እንግዲህ በዛ ከ700 ምናምን አመት በፊት ይያልን ነው በእኛ ሰዓት ደግሞ ምን ይሆናል كلما الناس بعدت عن عهد النبوة من يهونا ነው የሚሄደው ابتعاد يراك ይሄዳል ተፍሲል ያመጣሉ ይሄ عموما ይሄንን ያገኛል ላሉና ወደ ተፍሲል ሲገቡ فالفصيحة ትባላለች እቺ
فنهى رسول الله صلى الله عليه وسلم عن الصلاة إلى القبور دينا ماذج سنقرون نبياتين صلى الله عليه وسلم ودى قبور زرو كمسجد كلكالو وهؤلاء يصلون عندها وإليها مضادة لأمر النبي صلى الله عليه وسلم ومخالفة له من يرقال له ميساقدوت ودى كبرنا أكبر زند ونهى عن اتخاذها مساجد مقابرن ደግሞ مساجد አድርጎ ከመያዝ ከለከሉ ነብያችን صلى الله عليه وسلم وهؤلاء يبنون عليها المساجد እነዚህ አልቀብሩን ምን ያደርጋሉ አሉ መቃብር ላይ ቁብር ላይ መስጂድን ይመሰርታሉ ይገነባሉ ويسمونها مشاهد بلو يطرواታል ይሰይሟታል مضاهة لبيوت الله يعني የሚያረጉት بيوت الله هي المساجد بالله مساجدوች ለማመሳሰል ونهى عن إيقاد السروج عليها يسراج جمعنا سروج ككتاب وكتب نبياتنا صلى الله عليه وسلم مقابر አካባቢና መቃብር ዘንድ መብራቶችን ከማንደድ ከማብራት ከልክለዋል وهؤلاء يوقفون الوقوف على إيقاد القناديل عليها يوقفون وقفا الله وقفا من وراء نزل دغمو ضادة وخلافا لأمر رسول الله صلى الله عليه وسلم ونهيه كالي كبر كبلي ولي كبر ينددلن يبرالن يالو በዛ ሰዓት ያለውን ማለት ነው ጣፉን ቅንዲሉን ነዝርና ወቅፍ ያረጋሉ ይከብር ያሸባብ ተከበረ ሰው ዘንድ ቅንዲል ማብራት ምን ጥቅም አለው ብዙ መባረክ ነው ያለው አንደኛ ኢዳዓት المال ወደፊትም ያመጡልና በመጀመሪያ ደረጃ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አምር መጣስ ነው مساجدين قبر لا يتجنبوا أتيازوا مساجد أرجعوا أتيازوات مساجد أرجعوا ميزو قبر ميابرو الله رجموا أتشوال بلو نبياتنا صلى الله عليه وسلم تناقروا الزالعنا كمجباتوج من مسات أو تكم يلا سلزي يهنني هذا رجالو أنا أديل إنجلي هك إنديل جمعنا ودورو ينبرو يمبرات عينات ونهى أن تتخذ عيدا حتى يساتشون راسو كبركم من أرجعوا أتيازوا بلو النبياتنا صلى الله عليه وسلم إيه أرجعوا أتيازوا تعال مقابر عيد تدرجا كمياس نبياتنا صلى الله عليه وسلم كلكلوا وهؤلاء يتخذونها أعيادا ومناسك نزك أبريوس دقمو مقابر أعيادنا مناسك حج لا يندم السرة لراسهم دي عبادة ما درجا أبو تارجو يزواتها ويجتمعون لها لأعياد القبور كاجتماعهم للعيد أو أكثر أو إدرابيانا تجيبا بل أكثر لعيد عندما يسبسبوا الزا مقابر لا يتسبسبوا بل أكثر عندهم يبلغ نياك مذاكرة نارك يا شباب من قراءهم كتاب زي كتابات الله البدوي قبر لا بيامتو سند سويت يسبسبالو بلو تعليق نقرون على الفقه يا شباب حرسه وحوالي 300,000 نفر كده عندي قبر لا يا شباب سنت ما توشيال عجائب ነው ትናንትም ይያለው يا شباب معلش اولى او اول جامعه اسلاميه في العالم الاسلامي እዛው ሀገር ነው እኮ ያለው ቅድም ያልነው ትናንት ያልነው ጃማዓ እዛው ጎን وهذا الطاغوت جنبه ولا يحركون فيه ساكنا طيب سلازي تفاصيل لا ينالنا وأمر بتسويتها تنانت قرانو حديث السنة يابرارو لنا يالنا أبو حياج الأسدي علي من آلوني بلونه السنة حديث كونه يشرحوا لنا يالنا نبياتنا صلى الله عليه وسلم مقابروች ደግሞ ከፍ እንዳይደረጉ ከልክለዋል
ወደ መሬት እንግዲህ ጠጋ ያሉ እንደሆኑ ነበር ያዘዙት كما روى مسلم في صحيحه عن أبي الهياج الأسدي فذكر ابن القيم حديث الباب يعلي نزمتنا لا يقرانون حديث الزبوت لا يوص ليلام حديث وحديث ثمامة بن شفي وهو عند مسلم أيضا رقم كصاف الله رقم انتهى الله حديث ثمامة بن شفي في صحيح مسلم على حديث قال ثمامة بن شفي يتسنى سوية من إله كنا مع فضالة بن عبيد بأرض الروم رضي الله عنه برودسة اسم مكان فتوفي صاحب لنا فأمر فضالة بقبره فسويه ثم قال أي فضالة بن عبيد رضي الله عنه سمعت رسول الله صلى الله عليه وسلم يأمر بتسويتها دي ثمامة بن شفي من السوية زاروا ما قالكوا جهادي يتوابون إيه فضالة بن عبيد ترجمون بزوج زي بلنا كابو الدرداء بهلا في الشام قاضي حمص السنبرة في خلافة معاوية رضي الله عنهم جميعا جنازون معاوية من حملة جنازته ناتشو بلن لجاتشون من وصيان دالو بزوج زي ذكرنا صاحب القلادة أنه يزاتني قلادة حديث في صحيح مسلم يراو صحابي من أجلاء الصحاب نأزف فضالة بن عبيد تسني صحابي يقار روم هشام مبال واقر روديس مبال بتليا كبابي لا إزان برنا برد مرابطنا جهادية رجل زام هل انجدي عندي قادنياتين ودا آخره هيدا موتا إننا كبرناه تكبرناه بحالا فضالة بن عبيد منالو سوتش كن دا يعملكتنا يا شباب قوب ببلو منامن بيقاي منالو فأمر بتسويتي منالو فأمر فضالة بقبره فسويه يزهن سوية قبر كف اندات تارقوت قبر مهونو بچا اندلي امتحان انداي الدرق أرقاتشو تنش بچا قبر مهونو اندلي يا شباب يالتكالكلم تبلوا سلزي كف انداي الدرق اندستكاكل عززنا تسوية اندي الدرق عزز اسكاون درس موقوف يبالال صحابي سراسلون ثم قال مرفوع سيارقه سمعت رسول الله صلى الله عليه وسلم يأمر بتسويتها يهنكو يالكواتشو نبياتني الله ملاكتنيان بتسوية القبور سيعزو سلسمه تطبيقا لأمر رسول الله صلى الله عليه وسلم بلو فضالة بن عبيد يهن الحديث نقرن إلى ثمامة بن شفي فلذي نزل لتو حديثوك انجريه ميعزود بتسوية القبور وعدم تعليتها وارتفاعها أو ورفعها وهؤلاء يبالغون في مخالفة هذين الحديثين يعلينم يفضالانم حديث بمخلف بتعام دنبري الفالو مخلف بتشاد اللي من بقاتشو يبالغون في مخالفتهما ويرفعونها عن الأرض كالبيت ويعقدون عليها القباب يهم البقاتشو بلو يا شباب زنقدي في دولة المجاورة لنا نسبيا كون بفيتم بيه هنا يا شباب يهنيا غير مقابر كو يشالا عن بعض مقابر الدول الإسلامية والعربية عندي قبر لا يا شباب 4 قبة يقطرنبت አጋጣሚ አለ አንድ ቀብር ላይ ስንት ቁባ يا شباب 4 ቁባ እንደሚዘናው ሱዳን የሚባል ሀገር يا شباب ማለሽ የሄደ ሰው ካለ መቃብር በክሪ መቃብር አህመድ ሸርፊ ሚሏቸው ተቀራራቢ ቀብሮች አሉ አዛን ማድረግ የመስሉ ተሽሞጥሙጦ መቃብሩ ስትጠይቅ የማን ነው الولي فلان ይሄ በርላማናቸው መብናው ምድሩማን ያለው አስሉ የወልይ ቀብር ነበር ይባላል ቦታው ዲያችሁ ይሆናል ቂሳውን ያዘው ወልይ ተብሎ ተቀብሮ አልሙሐንዲሱን السيد ቻይና ጋር ነው አላቃችሁ መብነል በርላማን ለመስራት ከፈለጋችሁ እዚህ ቦታ እንጂ ሌላ ቦታ አይሰራም አሏቸው እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲሳቸው ላይ ተስዊያ አርጉ ቀብርን ከፍ ያለን ቀብር በመሬት አስተካክሉት ይያሉ ያልተጠበቁትን
የሲን መሐንዲሶች ስላሉ የዛን ወልይ ቀብር እንግዲህ ማፍረስ ተገደደ ሁኩማ ማንንካው ቂሳውም ይያለ ሸባብ ያስታውሳል የለም رحمه الله ابو زيد محمد حمزه رئيس جماعه انصار السنه المحمديه السن فلفله ولي ما يفرا من ما اصللاچو እሱ እንጂ ሌላ ምንካ የለም توفي قريبا رحمه الله في عهد جعفر النمير كعمر البشير بفيت የነበረው ፕሬዝዳንት ያለ መጥቶ ይላሉ ከሳቸው ካፋቸው ነው ቂሳውን የሰማሁት في المحاضره እና እንደዛ ብለው ይሄ ፖሊሱ ምናምኑ ተሰባስቦ ምንድን ፈልገው ነው ብሎ እሳቸው እንደዚህ ሐጃ ነበረን ምን ሐጃ እንደዚህ ሁሉ እንደዚህ ተብሎ ሊሰራ እዛ ተፈልጎ ቀብሩ ኢዛላ ሊደረግ ነው የሚያረግ እርሶን እንጂ አላገኘንም اهلا وسهلا مرحبا بكم دوم السودان ዳር እስከ ዳር ያለ አድሪሃ ላፍርስላችሁ ፍቃድ ሰጡኝ አይ አሁን ሁኩማ የሰጠን ይሄን ቀብር ብቻ ነው ይሄን አፍርስልን ሌላውን ደግሞ እንጠራሃለን ስንፈልግ አሉኝ ይላል ረሂመሁላህ እዛ ሸባቦች ይሄርኩ اختصار ያረጉት ነው ቂሳው ነገር እዛ መቆፈሪያ ምናምን ይዘን ሄደ ቆፈርንና እንግዲህ ከሳቸውን በፊት ያደረጋል አላኩል الأحوال معلش نكتب الزمن وجدنا عظاما باليه ውስጥ ስንቆፍር ያገኘነው ምንድነው አሉ አጥንቶች ምናምን የተሰባበሩ እነሱን አገኘን ታዕሊማትም ሰጥቻለሁ ለሸባቦች አሉ አይታወቅም እዛ እንድ ነገር ስታረጉ ጊንጥ ቢበላ የሆነ ነገር ብትሆን እንዳታሰማ አልኳቸው ለአላ يشمت الاعداء يا شباب ምንም ነገር አልተገኘም እዛ እየቆፈርን ሰው በመኪና ሻይ በቡና የዘላብያ ይሉታልኛ እዚህ ብስኩት ምንለው እዛ ኮላሉ ሰዎች መብላት ቁጭ ብለው እዛ የሚበሉ ስላሉ ለነዛ ለመስጠት በመኪና የማይመጣ ጉድ የለም አሉ አይ ዛሬ الفኪ ማፊ ሼየው ዛሬ ቦታ ይዛሉ የሉም ወደምትወዱበት ወደ ሀጃችሁ ሂዱ ይያልኩ መልሳለሁ ምን ያሸባ ማለሽ ለመንገር እንኳን ራሱ እኮ የሚያስቸግር ነው የሴት ፓንት 50 ፓንት አገኘናል ፓንታቸውን እዛ እየጣሉ ልጅ እንዲያገኙ እኮ ነው ያ እንደዚህ ሀጅሞታት ኢዛም النخيرة የሆነው ልጅ እንዲሰጣቸው ከምንክስ ያ ሸባብ ንክስ ነው የሚሉት እነሱ የት እንደደረሰ ሙጅተማዓችን ያን ሁሉ ሰብስበን ጥለን ያንን ሀጅሞታቶች ሰብስበን ኢዛሙን የተወሰኑ ጉድጓዶች ቆፍረን ደግሞ እዛም እኮ እንዳይገዙት እኮ አንደኛይቱ ላይ ቀበርነው ከዛ በኋላ መጣ ተሰራ አማራው ተሰራ ማሻአላህ ሆነ ምን ብለው አሰሩ ሰውየው ሳይሞቱ ያሸባ ሰውየው ራሳቸው እኮ ናቸው የሚሉት ይሄ ወሃቢይ ሆኖ ሸሽጎ ነው እንጂ ሻሃችንን እኮ ቀብሩን ቆፍሮ ያገኛቸው ሙስባህ እየሳቡ ነው ቁጭ ብለው ሙስባህ እንደዚህ እየሳበ والله العظيم እንግዲህ ከሰውየው ከራሳቸው ነው የሰማነው ቂሳው ሰነድ አሊ እኔ ያገኘሁት ያንን ነው አሉ እኔ ሳልሞት እንግዲህ በእኔ ላይ የዋሹ ምን ሲኒን አዲዳ የሆነውን እንዴት አይዋሹ እና ከዛም በኋላ ሰውየውን ያንን ዳቢጥ ይሉታል ላዘምተው አሉ እኔ ይሄንን እንዳየኝ በተግባር አሳይቻችኋለሁ በሙሉ ሀገራችን ዳር እስከ ዳር ላጽዳላችሁ መጥፎ ካጋጠመኝ አጋጥመኝ እኔ ፊዳ ሆንላችኋለሁ አይ የታዘዝነው ያንን ነው ሌላውን ምን አለ ደግሞ ስንታዘዝ ትእዛዝ ሲመጣ ስንፈልግ እንጠራሃለን አሉ ኢላልአን ምን አላረጉኝም አሉ ማናዶ لانه لا يهمهم العقيده يهمهم السلطه የሚያስፈልጋቸው ምንድነው ያሸባ ስለዚህ አወለን ዒባር ይሄ ቂሳ ያሸባ ብዙ ዒባራል አንደኛ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትእዛዝ የመሐንዲስ ትእዛዝ ማብረት እንዴት ይባል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አልይን የላኩት አላ ተድዓ ሱረተን ኢላ ጠመስተሃ ولا قبر مشرفا الا سويته አሁን ሐልየን አለያልን ነው ወሁም في مأزق نسأل الله ان يعافيهم من امتحانهم ያላመነ ደግሞ ይጠይቃል ያሸባ ደካቴራዎች የሚመጡ ያሉ ይመስለኛል እኮ ከሱዳን ሼክ አብዱራህማን ሐሚድ እና ሼክ ዶክተር خالد عبد اللطيف وغيرهما ይመጣሉ استوثقوا منهم
ስለዚህ በጣም እኛ ኮልፌ አላየንም የለም ካሁን በፊትም ይያለው አንዳንድ ሙኻለፋቶች አሉ ዝኪታባ አልዋህ ምናምን እሱ ላይ ነዓም አለ ግን እንደዛ የተጋነነ ምናምን የለን አንዳንድ في الأطراف ሊኖር ይችላል عموما ይሄ እዚህም ይኑር እዛም ይኑር እዚህም ይኑር ይሄ ሙሐዳ لله ولرسوله صلى الله عليه وسلم ስለሆነ ስልጣን ያለው ተመኩን ያለው ገብዛውን ያጠፋል የሌለው من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان ይሄም في صحيح مسلم ያለ አቡ ሰዒድ الخدري حديث ስለዚህ እነዚህ ደግሞ ምን ያረጋሉ አሉ ይሄንን ያደርጋሉ ونهى عن تجسيس القبر والبناء عليه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር ላይ እንግዲህ ጅሶን ከመጠቀምና ቀብር ላይ ከመገንባት ከልክለው ያለ كما روى مسلم في صحيحه عن جابر رضي الله عنه قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن تجسيس القبر وأن يقعد عليه وأن يبنى عليه እንግዲህ ሶስት ነገሮች ናቸው ላይ ተከለከሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከለከሉ አሉ ለቀብር ጅሶን ከመጠቀም وكذلك قبر ላይ ተመቀባት وكذلك قبر ላይ ከመገንባት ይሄን አድሪሃ ቂባብ እየተባለ እሱን ከመስራት እንግዲህ ሙስሊም ላይ ያለ ሐዲስ ነው ቁጥሩን 970ኛ ሐዲስ ይላል ታያላችሁ ይሄንን አርገው ያሉ ወነሃ عن الكتابة عليها قبر ላይም ከመጻፍ ከልክለዋል كما روى أبو داود في سننه عن جابر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن تجسيس القبور وأن يكتب عليها تخرج له ታያላችሁ ቁጥሩንም ጭምር ጽፏል قال الترمذي إن الحديث ሳቸውም ዘግበውታል ማለት ነው حديث حسن صحيح دين ሁሉ ከለከሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም استعمال الجس في القبور ከልክለዋ ደግሞ በጣም ምምቲሃን አይደረግ ቀብር ላይ ተቀመጥ ቀብር ላይ እንግዲህ ከመቀመጥ ከልክለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛም ከመገንባት ከልክለዋል ሌላው ያሆኑ አቡ ዳውድ እና የትርሚዚ ደግሞ ከኪታባም ከልክለዋል وهؤلاء يتخذون عليها الألواح ويكتبون عليها القرآن وغيره مضادة ومخالفة لنهي رسول الله صلى الله عليه وسلم إيه ألواح إنيام قال نور الجلال علم وفعل سافل يا شباب يسمينتو يمنام زارع بز تاريخ متبز تاريخ من على كلي الحج فلان ابن فلان هذا عندنا أيضا موجود منهي عنه نوية يتوالى كذلك قرآن مساف يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي قبر لا يبصفه من تقماه ربما يتأذى منه بس خلاف هنا يا شباب يتأذى من هذا مثل القرآن يا شباب ليتدبروا آياته وليتذكر أولو الألباب ስለዚህ ይሄንን እንግዲህ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አም የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነህ وما كان عليه اصحابه رضوان الله عليهم اجمعين السنن ما عليه اكثر الناس اليوم مقارنه አረጋለሁ ብትል በማይዛመዱ በማይገናኙበት መልኩ ተጋጭተውና ተኻልፈው ነው የምታገኛቸው ነማደጅ ይሄንን እየዘከሩልን ነው አሁንም እኛ እንደዛ የሆነ ስለሆነ ይሄ ነገር ማያሳምመን ከሆነ ኢማናችንን መመራመር አለብን ተውሂዳችንን መመራመር አለብን ሰዎች ድንጋይን ሲያመልኩ ሙስሊሙን ብለው እኮ ነው ማለት ዛፍ ሲያመልኩ ቀሪበን የተደረገ እኮ ይዳል ሀገራችን ላይ ያሰበው እንደዚህ ገደ ጠርፍ አርጎ የሚታለፍ ነገር አይደለም القبيله نسبه 95% ሙስሊሞች ነን የሚሉ ቀቢላዎች ናቸው 95% ምንድነው ነው የሚሉት ያ ሸባብ ሬቻ የሚያከብሩ ሰዎች ሙስሊሞች ነን ይላሉ አይነ ዑለማው ወአይነ ቃደቱ ስለዚህ ይሄ አላህን የሚያስቆጣ በዱንያም በላ የሚያመጣ በአኺራ ደግሞ ጀሃነም የሚያስገባ ስራ ማጽደቅ ዝም ማለት የለብንም ሁርየተ ተዕቢር አለ ተብሎ ተናገር
ስትናገር ባይሆን على علم وبصيره ይሄ ሰው አላህን የሚያስቆጣ ሰውን መቀመጫ የሚያሳጣ ዛፍ እንዲስተውል ዛፍ ያመልካል ዛፍ ሸጀር طيب ስለዚህ ይሄንን ሙቃረና አረጋለሁ ብትል አይገናኙም ونواص ونهى أن يزاد عليها غير ترابها እንግዲህ ቀብር ሲቆፈር የሚወጣ አፈር አለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛ ከወጣው አፈር ሌላ ያንኑ የወጣውን አፈር መልሱ እንጂ ሌላ እንዳትጨምሩ ብለው ከልክለው ይያለ كما روى أبو داود عن جابر أيضا أن رسول الله صلى الله عليه وسلم نهى أن يجصص القبر أو يكتب عليه أو يزاد عليه يعني النبياتين صلى الله عليه وسلم كالكلاوة وهؤلاء يزيدون عليه الآجرة والأحجار والجصة من يجمرالو قالوا كذا كوطاو አፈር ሌላ ይቀርና አጁር ይጨምራሉ ጀምዕ ነው አጁራት ይባላል ያንቱ ብለናል ይሄ እንግዲህ ጡብ ማለት ነው ይሄ ለቢን የሚባለው በሳት ሳይጠበስ ጥሬው ነው እንግዲህ ይሄንን ጡቡን ይሰሩና በሳት ከጠበሱት ምን ይሆናል ምን ይባላል እየተባለ አጁር ይባላል እሱን ይጨምራሉ ወከذلك ድንጋይ አንድ ዙር ሁለት ዙር እንደ ሼክ እንደዛ ደግሞ ኢዕቲቃድ የሚያረጉት ከሆነ ለ10 ለ20 ሰው የሚያስቀብረውን ቦታ ያሸበብ በድንጋይ በካብ ምን ያረጉታል ያጥሉታል ቀብሩ ውስጥ ይሆንና እንደዚህ ሰርክል አድርገው ምን ይደረጋል ይሄንን ያደርጋሉ كذلك جسم የሚጠቀማሉ ያሉ طيب زلا እንግዲህ ከኢጋሰቱ اللهفان ነው የነቀለው ሻሪሑ ይሉና المعلق اختصر المؤلف كلام ابن القيم እንግዲህ አጠር አድርገውታል وهو على ما يأتي طيب ونهى عمر بن عبد العزيز أن يبنى القبر بآجر وأوصى أن لا يفعل ذلك بقبره خليفة الزاهد عمر بن عبد العزيز بآجر قبر كما جنبات كالكلوال أن يمقبر لا يهن دات عرقوا بلو نزاج عرقوا وأوصى الأسود بن يزيد من التابعين ألا تجعلوا على قبر آجرا وأوصى أبو هريرة رضي الله عنه حين حضرته الوفاة ألا يضربوا على قبره فسطاطا عندهم كان يلا نقرنا أصلا ندات تارقوا بلو أدرا بلو وكره الإمام أحمد أن يضرب على القبر فسطاطا دي فسطاطا مثلا نصبه يضرب على الزعم يضرب على القبر فسطاط انتهى إغاثة اللهفان جزء 1 صفحة 103 تلال المعلق الفقهي እና ይሄንን ከዛ ከኢጋተተ ለፋን አተራርገው ተተውታል قال ابراهيم النخعي كانوا يكرهون الاجر على قبوره ይሄንን አሉ ኢብራሂም ኢብኑ የዚድ النخعي አጅር የሚባለውን ነገር ቀብር ላይ ከመጨመር ይጣሉ ነበር ሰለፍ እንግዲህ አንዳንዶቹ ኢላው ይሄ እንዳይጨመር ይያሉ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጅር አምጥታ ከገነባህ ምን አረክ ይያሉ ጭማሬ ነው አንዳንዶቹ እነማ ኩሪሃ ለአንሁ መስፈቱና እሳት የጠበሰው ነገር ስለሆነ ተሻኡም አለበት እና ለዛ ነው የሚሏሉ وهذه الا بعيد ስለዚህ ዚያዳ አለበት አትጨምሩ ተብሏል ያው የወጣው አፈር ይመለሳል بقى انتهت القضية طيب والمقصود يتفلقوا قالوا أن هؤلاء المعظمين للقبور نزل قبرن የሚያከብሩ አካሎች المتخذين أعيادا عيد አድርገው የሚይዟት الموقدين عليها السروج መብራትን እዛ ቀብር ዙሪያ የሚያበሩ الذين يبنون عليها المساجد والقباب مساجدنا قبابን የሚገነቡ مناقضون لما أمر به رسول الله صلى الله عليه وسلم تفلاقوا እንግዲህ ማስበት ማረጋገጥ የፈለግነው ይሄንን ነው ነብያችን صلى الله عليه وسلم ያዘዙትን ትእዛዝ ጣሽ የጣሱና ያፈረሱ ናቸው محادون لما جاء به ነብያችን صلى الله عليه وسلم ይዘውት የመጡትን ሸሪዓ ደግሞ ተጻራሪ ተቃራኒዎች ናቸው
وأعظم ذلك كذلك مخالفاتቸው ሁሉ በጣም ከባዱ اتخاذها مساجد ቀብሮችን መስጂድ አድርጎ መያዝ وإيقاد السروج عليها መብራቶችን ደግሞ ማብራት وهو من كبائر الذنوب ነው وقد صرح الفقهاء من أصحاب أحمد وغيرهم بتحريمه من أتباع الإمام أحمد من الحنابلة مالتنا وكذلك غير أصحاب أحمد من أتباع المذاهب الأخرى حرام دهنا من أرجوال بجلس أسكم توال بمالك أبا بالاتوني قال أبو محمد المقدسي من أصحاب من أتباع المذهب الحنبلي ولو أبيح اتخاذ السرج عليها لم يلعن من فعله እንግዲህ ቀብር ላይ መብራት መያዝ ሙባህና ሐላል ሆኖ ቢሆን ቀብርን ያበራ አይረገምም ነበር ላኪን ቀብር ላይ ብርሃን በመብራት የተጠቀመን እንግዲህ በሐዲስ ተረግሟል ሐራም መሆኑንና አንድ ወንጀል ያሸባብ ለዕና ካለበት ምን መሆኑን እንጠቀማለን ብለን ሐራም ብቻ ሳይሆን من الكبائر መሆኑን እንጠቀማለን ሌላው ولأن فيه تضييعا للمال في غير فائدة يا شباب መብራት እዛ አሁን ሰዎች በመብራት መከራ እየገቡ ነው يا شباب ያለ እየተባለ አሁን ከመኖሩ አለመኖሩ በዛ በፊት ሲሄድ ነበር ሰው የሚገረመው መብራት ነው يا شباب ሲሄድ ናድር ነበር አሁን بالعكس መምጣቱ ናድር ሆነ ማአንና አክመልና ሰደና ብዙ ጊዜ እኮ ብያለሁ يا شباب ምንድነው የሚባለው ነገር ይዮሽ يا شباب ያባይ ግድ ብዙ ሀገሮችን እንግዲህ እንዲያፈጡብን ያረገ ጉዳይ እሱ አልቆ ተመርቆ የፍሪቆ ማጣት መስጊድ ከባድ ነው يا شباب والله በጣም ከባድ وكذلك الكهرباء አሁን ናዲሩ ሻዱ መምጣቱ ሄዱ ሳይሆን መምጣቱ معلش الشيء بالشيء يذكر ያልን ያለነው ቀብር እዛ ምንም ብርሃን የማያስፈልገው ቦታ ብርሃንን ማብራት حتى عقليا ራሱ اقتصاديا ምንድነው ያሉ ነው ገንዘብን ያላግባብ ማጥፋት ነው والنبي صلى الله عليه وسلم من حرام አረጋባችሁ አላህ فإضاعة المال በከብዙ ነገር ከለከላችሁ ካሉ በኋላ እዛ መሃል ገንዘብን ያላግባብ ከማባከን ان المبذرين كانوا اخوان الشياطين قرآن من ملون እንደዚህ تبذير ይሄ إضاعة المال معلبات طيب ليلى علة ثالثة وإفراطا في تعظيم القبور أشبه تعظيم الأصنام أشبه بتعظيم بالطرنبر المهم بقى الصافة እና ቀብሮችን ደግሞ በማላክ በማክበር በጣም ድንበር ማለፍም አለበት እነዚህ ዑባዱ الأصنام ጣውታቸውን እንደ የሚያዙሙት አይነት አምሳያ ቀብርን تعظيم በማድረግ ደግሞ ድንበር ማለፍም ስላለበት የተከለከለና حرام ነው قال ولا يجوز اتخاذ المساجد على القبور لهذا الخبر قال እንግዲህ الظاهر ابو محمد المقدسي በቀብር ላይ መስጊዶችን መገንባት መያዝ አይቻልም ለዚህ ሐዲስ ولأن النبي صلى الله عليه وسلم قال ሌላ ደሊል ደግሞ ነብያችን صلى الله عليه وسلم እንዲህ ስላሉ لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجد يحذر ما صنعوا طيب في بعض الروايات ولولا ذلك لأبرز قبره طيب على كل الأحوال من قالوا نبياتنا صلى الله عليه وسلم الله سبحانه وتعالى يهودين إن نصاراوችን ረገማቸው ከራህመቱ አባረራቸው አራቃቸው ኢላው ያራቀባቸውን ሲናገሩ اتخذوا قبور أنبيائهم مساجد في بعض الروايات وصالحين የነብያቶቻቸውን ቀብሮች መስጊድ አድርገው ስለያዙ ይሄንን ያሉት يحذروا ما صنعوا የሰሩትን ስራ ያስተነቀቁ እኛ የነሱን ስራ እንዳንሰራ ያስተነቀቁን ነው ይሄን ያሉት الحديث في البخاري
435ኛ ሐዲስ ነው ይላል وفي مسلم 531ኛ ሐዲስ متفق عليه ولأن تخصيص القبور بالصلاة عندها قبروችን ደግሞ እሷ ዘንድ ሶላት በመስገድ መለየት يشبه تعظيم الأصنام بالسجود لها እንግዲህ እነዚህ عباد الأوثان والأصنام سجود በማድረግ ተቀርቦ ወደዛ ስለሚያደርጉ እነሱን ማድረግን ደግሞ ይመስላል ያንንም ይመስላል والتقرب إليها بالسجود والتقرب إليها ወደዛ ወደ أصنام በመቃረብና سجود በማድረግ የሚያደርጉት ስራ ስላላቸው عباد الأصنام አንተም ቀብር مسجد ሰርተህ እዛ ከሰራህ እዛ ከሰገድክ بعباد الأصنام بسجود عباد الأصنام لأصنامهم وكذلك بتقربهم إليها بجميع القرب بس ثم مساسل اللبات وقد روينا أن ابتداء عبادة الأصنام تعظيم الأموات عندنا تنقرنا باتخاذ صورهم والتمسح بها والصلاة عندها انتهى كلامه رحمه الله وقد آل الأمر بهؤلاء الضلال الكلام يعود إلى كلامه ابن القيم رحمه الله آل مالت رجع በእነዚህ በጠማሞች ጉዳያቸው ተመልሷል ደርሷል አሉ المشركين إلى أن شرعوا للقبور حجا እንግዲህ ለመቃብር ምን አላቸው ይያልን ነው ቅድም ዘከርኩት ሀገርም አለ حق اليقين ያየነው ጉዳይ ነው አሸባብ حج المساكين ብለው እዛ ትልቁ ካዕባ መሄድ ያልቻለ እዚሁ እኮ የራሳችን ሐጅ አለ እዛ ቅድም አልኩት ሀገር ሐጅ ይሄዳሉ ጠዋፍም ያረጋሉ ሳይም ያረጋሉ ሐልቅ ተክሲርም ያረጋሉ አፈርም ይጠጣሉ እንግዲህ ማው ዘምዘም እኮ እዛ የሄደ ሰው አላህ ያወፈቀው ማው ዘምዘም ያመጣል እነዚህ ደግሞ ከዛ ከተቀበረው ሰውዬ ሄደው ምን ያመጣሉ እخ ያለውን ህፃን ቂሳም ተናግሬያለሁ እዚሁ መጅልስ ላይ ለማሳቅ እኮ አይደለም ያጀው ሰውዬው ልጅ አፈር ምናምን ይበላሉ እኮ ህፃናቶች እናንተ ለመከልከል ምንድነው የምትላቸው ከከختለው የለ ያዛ ሐጅ ሄዶ ቀብር በሆነቃ አፈር አምጥቶ ከቀብሩ እኮ ነው ሲከማው አየው ህፃን ባባካካውን በላዋል ወናቱን እኮ ነው እንደውም የልጁ ቻላል ችግር የለውም አንደኛ ሙከለፍ አይደለም አንደኛ ደግሞ ካካው ያልባለማወቅ ነው የሚበላው አፈሩ ያኛው ግን አፈሩ ይፈውሰኛል ብሎ ነው የሚበላው ኢባዳ ያረጋው እኮ አቅል አላህ Subhanahu Wa Ta'ala ረክቦለት ይያል ስለዚህ وقد آل الأمر بهؤلاء الضلال المشركين إلى أن شرعوا للقبور حجا ለመቃብር ሐጅ ደነገጉ ወደ መደንገግ ደርሷል ጉዳያቸው ووضعوا لها مناسك حتى صنف بعض غلاتهم في ذلك كتاب الفلال وسماه مناسك حج المشاهد كتاب من بلو سيمه የመሻሂድ ሐጅ مناسك እንግዲህ እዛ ስትሄድ ምን ማድረግ እንዳለብህ ምን ማድረግ እንግዲህ እዚህ የደረሱ ሰዎች ያሸባብ ችግር ነው ተውበታቸው ራሱ إلا أن يشاء الله قنوط አይደረግም እንጂ አስቸጋሪ ተውሂዱን ሽርኩን ምን አርገው ያዙ ተውሂድ ግልብጥብጥ አርገው ነገሩን ያዙ እዛ ላይ ብትነግራቸው አንዳንዶቹ እንግዲህ ሁጃል ደረሳቸውም ይላሉ ሁጃል ደረሳቸውም ያስቸግራል በአሁኑ ሰዓት ያሸባብ ዓለም ድሮ ቀሪያ ዋሂዳ ሆናለች ነበር እኮ የሚባለው አሁን ደግሞ ጉርፋ ዋሂዳ ሆናለች አሉ ይሄ አሁን እዚህ ምለው የአላቱ ከተረከበ ያሸባብ اسمع في العالم ና ተውሂድ የሚያስተምር ብዙ ሰው አለ ያንን አልሰማንም አልደረሰንም ያስቸግራል በአሁኑ ሰዓት አልሙሂም አልደረሰኝም የሚል ሁጃ አልቆመብኝም የሚል በራሱ ላይ የሚያቆመው ሙዕሪድ ነው ንያ የለውም ለመስማት ነው ኢዕራድ እኮ ራሱ لا يتعلم ولا يسأل እሱም ራሱ እኮ ምን ነዋቂድ ምንድነው ነው ያልነው نواقض الإسلام دينه من اندونه بمن اندتعزز تمن اندتكلكرك بنت لاي قدتاو من اندونه حرامو من اندونه ما تطيق ما تتعلم كونك أعرض عن ديني يهم ليلة مصيبة سلازة حجال درسني ما ألسماهم ميمراو انقري بزالاينو بإعراب لا يمرا على كل الأحوال يشالنوني هاد
حجة معكم مشال علب مضاهة منه لما سبستلنا إنهم يارجوا قالوا يهم كتاب يصنفوا بالقبول للبيت الحرام حرف بكيرو ترون برينيا نسخة ملو مضاهة منه بالقبور للبيت الحرام يعني عند الزهلات جينا ميمسلو من النبر قبرن بالمسجد بالبيت الحرام لما اسمسل سلونه بايتو البيت الحرام لا لاميتو قبور لا بتغبا ጥሩ እሱ ነበር ይሄንን ንስኻ ያዘካላ አሁንም ምለውን እሱ ነው አውላ ولا يخفى ان هذا አሁን ያሳለፍነው መሆኑ አይሰወርም አሉ ሙፋረቀቱ لدين الاسلام دين الاسلام ተለያይቶ ودخول في دين عباد الاصنام ጣዖት የሚያመልኩ ሰዎች ዲን እነሱ ሃይማኖት ውስጥ መግባት መሆኑ የሚሰወር ጉዳይ አይደለም فانظروا الى هذا التباين العظيم تملكتوا ይሄ ከባድ ወደ ሆነ መጻረር ተባዩን መራራቅ ማለት ነው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና አምር ነህያቸው የት እንዳለ የነዚህ ሰዎች ስራ የት እንዳለ እንዴት እንደሚራራቁ እንዴት እንደሚቃረኑ ተመልከቱ بينما شرعه رسول الله صلى الله عليه وسلم وقصده من النهي عما تقدم ذكره في القبور وبينما شرعه هؤلاء وقصدوه بالنزهنا بالنزه مكاكل ያለውን ተባዩን عظيم እሱን መመልከት እንግዲህ ማወቅ አያዳግተንም አሉ እና ስለዚህ ከንፈር መምጠጥ ምን አንዳንድ ሰው ማያሳምመውም እኮ አለ ያሸው ሰው ይሄን ያረጋል ሲባል መዝናኛ ተነዙህ የሚያረጋው አለ ይሄ ከሆነ ችግር ልናዝን ይገባና أنت الله سبحانه وتعالى إذا من الله عليك بعقيدة صحيحة ومنهج سليم صحيح እንግዲህ አንተም ከለታት አንድ ቀን እንደዛው ልትሆን ስለምትችል በፊት كذلك كنتم من قبل فمن الله አይሳቅም በሰው አማሾፍ ማፊዝም አይገባም ላኢቅ አይደለም ሊያሳዝኑንና ልናዝንላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ከሰጠህ ብርሃን ልታካፍላቸው ነው የሚገባው حكمة يتدكم سوتشين أول شيء توحيد اندمارونا توحيد اندسمو ما درج علبه كسل سم بيعوتو من بيارقو كو عيطابك به ما يلاكك به أصلا نبياتين صلى الله عليه وسلم كساتشو بفيت يعلم يساتشو وندموش رسولك تبلو على التبالو تكويل أدس نجر مما كويل ما يقال لك إلا ما قد قيل للرسل من قبلك نربك لذو مغفرة سلزي የሚባለው ነገር ሁሉ የተባለ ነው የሚባል ላንተም ይመጣልህ ነገር የለም ያ ሲባልህ የምትፈራ ከዳዕዋ ወደ ኋላ የምትል ከሆንክማ አስቸጋሪ ስለዚህ ሙጅተማዓችንን ልናዝን ይገባል ሙጅተማው ምስኪን ነው ማን እንደሚያዝንለትና ማን እንደማያዝንለት አያውቅም ለሙጅተማው አዛኝ ሸባብ ይሄ ተውሂድ ነው አጥብቀህ ያዝ ይሄ ሽርክ ነው ከዚህ ራቅ ይሄ ሐላል ነው ስራው ይሄ حرام ነው አትስራው የሚል መካሪ ለሙጅተማው ጠቃሚና የሙጅተማው ወዳጅ እሱ ነው አንተ ባለህበት ያስከውን ይዘህ የቀባባ እንድታጨበጭብ በኋላ ጅራት እንድትሆን እንደሱ የሚያረግህ ላሁን ወዳጅህ ቢመስልህ ጠላትህ ነው እሱ በኋላ ዛላ الأخلاء ويومئذ بعضهم لبعض عدو إلا المتقين በሆነ ጥቅም የተሰባሰበ ሰው እዛ አኺራ ላይ ይጣላል ማን ሲቀር ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala إلا المتقين በአላህ ዲን የተሳሰረ ለአላህ ዲን የሚቆረቆር ወደ አላህ ዲን ካንጀቱ በእخلاص የሚጣሩ እነሱ ላይ በአላህ ዲን ላይ የተሰባሰቡ እخዋቸው እንደውም እዛ على سرور متقابلين ይሆናሉ جعلنا الله منهم ومع ذلك የዱንያ ጥቅም እዚሁ ይቀራል ولا ريب أن في ذلك من المفاسد ما يحجز عن حصره ምን አሉ አሁን ዘረዘርነው ከነዚህ ሰዎች ስራ ላይ እንግዲህ የዘረዘርነው ላይ ያለ መሆኑ አያጠራጥርም አሉ من المفاسد ማለት ከጉዳቶች ልንቆጥረው የሚያስን ما يعجز عن حصره ዘረዝረዋለሁ ብትል መቅጠሩ የሚያስን መፋሲድ ውስጡ መኖሩ ማያጠራጥር ጉዳይ ነው ግን ቆጥረን እንኳን ባንዘልቀው ነማዘጅ እናምጣ ብለው فمنها بلو يجمرالو طيب فمنها أي من المفاسد تعظيمها الموقع في الافتتان بها እንግዲህ ቀብሮችን ስትገነባ ስታበራ ምን ስታረክ ይሄ ማላቅ አለ
ያ ማላቋ ደግሞ ወደ የት ይጥልሃል ወየት ያስገባሃል አሉ በዛ በቀብር ልትፈተን ትችልና ከዛ በኋላ ከመስጂድ ራሱ ያንን ታልቅና ታከብራለህ ومنها اتخاذها اعيادا كما اسلفنا መቃብሮችን አዕያድ አድርጎ መያዝ ሌላው መፋሲድ ومنها السفر اليها ይጓዛሉ ብለናል ማን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም قال لا تشد الرحال الا الى 3 مساجد ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም شد الرحال ማድረግ አይቻልም አሉ ወደ 3 መስጂዶች ቢሆን እንጂ ብለው መስጂድ هذا والمسجد الحرام والمسجد الاقصى አሁን ሰዎች ከዚህ ክፍለ ሀገር ይሄዳሉ 300 400 ኪሎ ሜትር ሰውን እኮ ሲያታልሉ ራሳቸውን ሲያታልሉ ምንድን ብለው ነው የሚሄዱት ዚያረት القبر مع شد الرحال አይቻል ዚያረት القبر ከፈለክ አኺራ ታስታውሳለህ ለዛ ለሞተው ሰውየም ዱዓ ታረግለታለህ በአካባቢ ቀብር ሞልቷል ብዙ አካባቢ ቀብር ነው የምትሄዱ ስለዚህ ሌላው መፍሰዳ እንግዲህ السفر اليها ተዘጋይቶ ምን ብሎ መሄጃ መምጫውን አዘጋይቶ ዛም ያቀርበውን ቁርባን የገንዘቡን ዘካ ያወጣም ብያለሁ ካሁን በፊት እኮ ያሸባው ሰሪ من الاسرياء يعيش في العاصمه سيهون ولي الله سيلوت اما شمالا واما جنوبا واما شرقا واما الى اي اتجاه يزغاجنا سيارته احسن منه እንደዛ እኮ ነው ያለው حمار توم الحكيم يا جماعه በደደህር ያስተጉታል ነገሩን አድል ያረግ ደህሩ ይሄ ቶማ ከሚጋልበኝ እኔ ነበርኩ እሱን መጋልበው አለ ይባላል ምኑ ነው እንደዚህ የሚለው حمار እንደዛ አርጎ የሚሄድ ሰው ያሸባው ለው ዳሰቱ ሰያረቱ احسن له الله سبحانه وتعالى من عليك ከለለህበት ፈጥሮ ሚስት ልጆች ንብረት ሁሉ ነገር ሰጥቶ ሁሉ ነገር አርጎልህ ሰዎች አጥበው ቀብረው ምናምን ብለውት እዛ ያለ ያረግልኛል ብለ ይሄንን ብለ ይሄ እንግዲህ ሞዴል 2000 ሰያራ ጋልበዛ እንደገና በጉን ምኑን ይዘዛ ከዛ ሰው የምትከጅል ከሆነ موت الفتى في طاعة الرحمن خير من الدوام في العصيان تذكر بخير يالله بتموت يشالها እንደዛ ከማድረግ لان الموت لا بد منه خير يسرح كموت كذا خير ነው የምታገኘው ይሄን እየሰራህ ከሞት ደግሞ በጣም አስቸጋሪ ስለዚህ ومنها السفر اليها ሌላው አራተኛው ومنها مشابهة عبادة الأصنام بما يفعل عندها እንግዲህ ጣዖትን በጣዖት አምልኮት መመሳሰል አለ እዛ አስናሞች ላይ እንግዲህ የሚደረጉ ቀራቢኖች አሉ አንተ መቀብር ሰሂደህን መስተራከውን عبادة الأصنام የሚያረጉትን እንግዲህ በእነሱ ሙሻባህ አለ من العكوف عليها اعتكاف ማለት ነው እንግዲህ እዛ አስናሞች ዘንድ እንግዲህ على قوم يعكفون على أصنام له الذين يعكفون على قبر له أو قبور له والمجاورة عندها المجاورة والاعتكاف وتعليق الستور عليها على زامي هنا እንዳይገኝ يا شباب ستور ማለት የሲትር ወይ የሰትር ጀምዕ ነው መጋረጃ ዛዶሪሁ ላይ ምን ይደረጋል ፋኺር የሆነ መጋረጃ አለ በዛ እጅህን አሸልቀህ ነው የምታስገባው የምትሰጠውን ነገር የት እንደጣልከው ሙካት ካየህማ ችግር ነው ያ መጋረጃው ሰደና አለ ኻዲም ያኮ ያ ጀዋብ ተምኪን ቢገኝ አህሉ ሱና ወልጀማዓ እንደነ መናት እንደነ ዑዛ እዛ ላይ ተሰብስቦ የተገኘውን ገንዘብ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን እንዳረጉት እኮ ተናግረናል ይሄው ሰውዬ ኢብኑል ቀይም ይናገራሉ የሚደረገው እንደዛ ነው طيب وسدانتها خدمتها وعبادها وتعليق السطور عليها وسدانتها وعبادها عباد القبور يرجحون المجاورة عندها على المجاورة عند المسجد الحرام والعياذ بالله عباد القبور ذا قبروች ላይ اعتكاف ማድረግን ያበልጣሉ المسجد الحرام እንግዲህ አንድ ሶላት ያሸባብ في المسجد الحرام بكم لنا ب100,000 ሶላት የተባለው እንደዚህ የተባለለት ذا مسجد الحرام اعتكاف ከማድረግ في ضريح الولي الفلاني السلاي مجاورة ማድረግ ነው አርجحው ብለው ይሄንን ያመዝናሉ
ويرون سدانتها أفضل من خدمة المساجد نزال كبروتشن منكباكب مخدم مساجدوتشن كمنكباكب بلطال بلوم يا يالو والويل لقيمها ليلة يطفئ الكنديل المعلق عليها يهننم يلالو الزام يبراون مبرات يتنطلطلون قبر لاي ያጠፋ ኻዲም አገልጋይ ወይወለት ወይል ሰበተለት ብለው ይሄንን ያያሉ ومنها النذر لها ولسدنتها ብለናል ይሄንን የሚያሸበው ይሄዳል እዛ እንግዲህ ቅድም ብያችኋለሁ ጃሃ في كل الجهات አለ ይሄድና ዘው ታያሰም ሼክ ከሊ የሞተውን ሰው ይኮን ልጅ አጥቶ ከሆነ ልጅ የሰጡኝ እንደሆነ ከርሞ ስመጣ ኮርማውን ይጀመጣል والله ይላሉ አሁንም እኮ አሉ ይሄዳል ምስኪን ተነዘረ አልተነዘረ አስለን ያ ሸባብ ሽርካቸው እኮ في توحيد الربوبيه ነው ብለን እና ይሄን ካረጉልን ባልም አታ ከሆነ እንደዛው ጤና አታ ከሆነ ጤና ያጣች ነው የምትሄደው ደግሞ እየጨመረ ነው የሚሄደው استدراجን አንዳንድ ጊዜ ሄዳን እንኳን በመስል ሸይጣን የሆነ ነገር ስላላቸው እሱ እንደገና እንخسك ነገሩ ያገረሸብህ ይሄዳል على كل الاحوال ይሄ من المفاسد النذر لها ለዛይ ለቀብሯ ለልቁቡር መሳል ولسدنتها ለኻዲሞቿ ومن اعتقاد المشركين بها ይቀብር የሚያመልኩ እነሱ اعتقاد ማድረጋቸው النبيها يكشف البلاء እንግዲህ በላ ካጋጠመ ከሌ ወልይ ዘንድ እዛ ነው የሚገለጸው በላው ብለው اعتقاد ማድረጋቸው وينصر على الاعداء ومن نصر إلا من عند الله يا شباب انتصار على الأعداء የሚገኘው እዛ ነው ይላሉ ብለው اعتقاد ማድረጋቸው ويستنزل غيث السماء የዳመና የሰማይ ዝናብ የሚወርደው እዛ እንግዲህ بالقبر الفلاني ነው ብለው اعتقاد ማድረግ وتفرج الكروب وتقضى الحوائج ጭንቀቶችም ይገለጻሉ ሐጃዎች ይወጣሉ وينصر المظلوم ويجار الخائف الى غير ذلك يفرم እንግዲህ አማን የሚያገኘው በከሌ ወደ ከሌ ሲጠጋ ነው ይያሉ ይሄንን ሁሉ اعتقاد ማድረጋቸው من مفاسد القبور ይሄ ሁሉ አለበት ومنها الدخول في لعنة الله ورسوله ከዛ ከመፋሲዷ ደግሞ አላህና ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ርግማት ውስጥ መካተት መግባት باتخاذ المساجد عليها وايقاد السروج عليها ومنها الشرك الاكبر الذي يفعل عندها እዛ እንግዲህ የዒባዳ አይነቶች ለአላህ እንደማይገቡ እነሱን ሁሉ እዛ ስለሚያረጉ ከሚላ ሙኽሪጅ የሆነ الشرك الاكبر እዛ መፈጸሙ ደግሞ اعظم مفاسدها ይሄናው ومنها إيذاء أصحابها بما يفعله المشركون بقبورهم نزا يتكبروا እንግዲህ ሷሊሖች ከሆኑ እዛ በሚሰራው ነገር ምን ያረጋሉ የተአዘውን አይወዱም በሐያታቸውም ስለማይወዱ ተአዚ ያረጋሉ فإنهم يؤذيهم ما يفعل عند قبورهم ويكرهونه غاية الكراهة በጣም ድንበር ያለፈን መጥላት ይጣላሉ እዛ የሚደረገው كما أن المسيح عليه السلام يكره ما يفعل النصارى عند قبره هذا ما استقارين المسيح لا عنده قبر مسيح يكون من هلال يا شباب على كل الأحوال እንግዲህ ያው በመሲህ ስም የሚሰሩትን ስራ እንደሚጣላ ሁሉ መሲህ عليه السلام ማለት ነው وكذلك غيره من الأنبياء والأولياء والمشايخ يؤذيهم ما يفعله أشباه النصارى عند قبورهم ويوم القيامة يتبرؤون منهم عند قبره كان بوالا من دنيا ونالو بلنا عيسى عليه السلام يوردالكم عيسى يوردالو بلنا يا شباب ما من علبن كذا بوالا እንግዲህ የተወሰነ ይቆዩና لابد من ይላሉ መሞታቸው አይቀርም መቀበራቸው አይቀርም እንግዲህ እዛ ላይ የሚያረጉ ካሉ እንጂ አለዛ ዒሳ እኮ የት ነው ያለው ያ ሸባብ በረፈዐሁ الله ኢለይ ለዛ ነው ቅድሙ ሐዲስ ላይ ራሱ ኢሽካል እኮ ያመጣል لعن الله اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم مساجدا ለይሁዶችስ نعم
ነሳራዎች እንግዲህ ያላቸው ነብይ አንድ ነብይ ኢሳ ብቻ አይደል እሱ ደግሞ መች ቀብር አለው ሐዲስ ነሳራዎችን እንዴት ያካትታል ብለው እኮ ምን ይላሉ ብለናል بعض الشراح اشكال ያመጣሉ መልሱን ምን ብለናል ያሸባ መልሱ አንቢያ አልይሁድ ነሳራ يؤمنون به ይሁዶች የሚያምኑባቸውን አንቢያዎች ነሳራዎች ምን ያደርጋሉ ያምኑባቸዋል ስለዚህ ስለሚያምኑባቸው ኢዳፋው ይቻላል ወይ بعض الروايات وصالحيهم የሚላለ የአንቢያኢህም ያለው ለይሁድ ነው ወሷሊሂም ያለው ደግሞ ለማን ይሆናል ብለናል ለነሳራዎች ይሆናል ያ ኢሽካል ስላለ አሁን የሱን ቀብር እሱ ቀብር ዘንድ የሚሰራውን አይወዱም የሚለው እዚህ ላይ እንግዲህ መርጅዑን ማየት ነው እዛ في اخر الزمان ከሆነ نعم ለዛ ليس لعيسى عليه السلام من يالنا ነው المهم وكذلك غيره من الأنبياء والأولياء والمشايخ يؤذيهم ما يفعله أشباه النصارى عند قبورهم هذا يا رجال ويوم القيامة يتبرؤون منهم يترالوا ذلك الدمن دال كما قال تعالى ويوم يحشرهم وما يعبدون من دون الله يمكسكساتشو كان كالله ليلا ميغزواچونم ጭም فيقول أأنتم أضللتم عبادي هؤلاء أم هم ضلوا السبيل ጠይቃቸዋል እነዚህን ባሮቼን እናንተ ናችሁ ያጠመማችኋቸው መጥቦዎቹን እኮ ወይስ ራሳቸው ናቸው የተሳሳቱት እነዚህ መጥቦዎች ምን ይላሉ قالوا سبحانه ينزهون ربه كل النقائص أما لا يليق به سبحانه وتعالى ጥራቻ ይገባ ما كان ينبغي لنا أن نتخذ من دونك من أولياء كانت ليلة أولياء للنيد أيقبانهم ولكن متعتهم وآباءهم حتى نسوا الذكر وكانوا قوما ጠፉ ሰዎች እስከሚሆኑ ድረስ ዚክርን እስከሚረሱ ድረስ በራሳቸው ይሄን አርገዋል እንጂ እኛ ይሄን ከማድረግ እናጠራሃለን አንተ ብለው ይከዷቸዋል ይጠራሉ ከነሱ الفرقان 17 እና 18 قال الله للمشركين فقد كذبوكم بما تقولون እናንተ በመጥሉት አስተባብለዋቸዋል ይላቸዋል يوم القيامه فما تستطيعون صرفا ولا نصرا ومن يظلم منكم نذيقه عذابا كبيرا نمله طيب ይሄንን ይላቸዋል እንግዲህ እዛም የሆነውን አላህ Subhanahu Wa Ta'ala ኢቃመተ للحجه عقل ረክቦልናል ጥሩ መንገድ እንድንመርጥ ይነግረናል الفرقان 19 وقال تعالى وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم والجواب من الله سبحانه وتعالى قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم لله ملك السماوات والأرض سلسل في أواخر المائدة بزوجزي كرتنوا الآيات من إلى الله سبحانه وتعالى يوم القيامة وإذ قال الله اللهم لون أوصى لأمته ودفتنا ملو على الراجح ابن جرير إن كان عكسا بيرجحوا እንግዲህ ሲያቅን ማወቅ ተፍሲርን እንድናውቅ ይረዳናል ብለን ከዚህ አያ በስተፊትም ያለው ከዛ አያ በኋላም እንግዲህ የቀራነው አሁን هذا يوم ينفع الصادقين صدقهم يوم القيامه ስለሆነ ወደፊት ነው ገና አላህ Subhanahu Wa Ta'ala ለኢሳ ይሄን የሚለው እንዳንዲ ተፍሲር حين رفعه اليه እዛ ጊዜ ነው ያለው ማዲ ነው ለፍظ ነው ማዕነን የሚሉ ሙፈሲሮች አሉ ابن جرير تفسيره ካላችሁ ታያላችሁ ያን ያረጃሉ መስል لكن الراجح صحيح ገና ወደፊት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን የሚለው ምን ይላቸዋል
يا عيسى بن مريم أنت يا مريم لج عيسى هوي أنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله أنت لسوج إنين الناتين كالله ليلا أملاك أرقاتشو يازون بله يستلالفك ويعززك ونقر الله قال سبحانه فنزه الله سبحانه وتعالى تراتش أيقبا ما يكون لي أن أقول ما ليس لي بحق لأنين ما يقباني النقر للا يقباني إن كنت قلته فقد علمته بيوكون أنت تقول تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك أني نفسي اللون تقال له أنت نفسي اللون أني ألاوك بلو قدمي على يقرانون آية ما قلت لهم إلا ما أمرتني به أن يعبدوا الله ربي وربي إذا استمرتكو يننوال ينم ينانتم فتاري تنكباكابي خلاقياتشين الله نو إنم ينانتم السن بيجان نقزا أمل توحيد ነው እንጂ ያስተላለፍኩት ከዚህ ውጭ ያልኩት ነገር የለኝም ብሎ ዒሳ አለይሂ ሰላም የተበረأ من النصارى الكاذبين እንግዲህ ኢየሱስ ጌታ ነው ምንድነው ምንም አሳስ የሌለው የውሸት የቅጥፈት ሃይማኖት ተከትለው አጥፍተው ጠፍተው ያጠፋሉ ስለዚህ ይሄንን በማለት ይጣራሉ እነዛ መጥቡዖቹ ከአትባዖቻቸው الآية وقال تعالى ويوم يحشرهم جميعا ثم يقول للملائكة أهؤلاء إياكم كانوا يعبدون قالوا سبحانك أنت ولينا من دونهم بل كانوا يعبدون الجن أكثرهم بهم مؤمنون كذلك ملائكة من يعملوا قالوا ذا ملائكوችን ይቀሰቅስና الله سبحانه وتعالى ለመላእክቶች ምን ይላል ነዛን አጥባዖቹንም ቀስቅሶ ሁላቸውንም እነዚህ እናንተን ነው የምናመልከው እያሉ ነው እናንተን ያመልኩ ኑሮ አሉ በዱንያ ብሎ መላእክቶችን ሲጠይቅ الملائكة ينزهون الله سبحانه وتعالى أنتنا የኛ ጌታችን ረዳታችን ከነሱ ሌላ አንተና እኛን ሳይሆን ሲያመልኩ የነበሩት ሸያጢንን ሲያመልኩ ነው አብዛኛቸው በሸይጣን ሲያመልኩና ሲያምኑ ነበር እንጂ እኛን አናውቃቸውም ብለው መላእክቶችም የተበረኡና من أدعياء أتباع الملائكة النسو نو من نكتلو بلو النسو نو من نعملكو كملوا مشركوج حتى ملائكة الرحمن الذين لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون تبرئ يادر قالوا الناس لذي من مفاسد القبور بزون قروتشين استمرونا متنقق علبين وكذلك المفاسد لم تنتهي والزمن داهمنا خلاصة ما قلناها يا شباب باب ما جاء في المصورين ይሄ ሱራ የሚባለው ነገር በጣም ከባድ ነገር ነው መጀመሪያ ለሽርክ ወሲላው እሱ ነው የተባለ ነው እነዛን ሷሊሖች ሶውሩና የነሱን ዒባዳ ያስታወሳችሁ ሶወሩን ስታው እንደነሱ ዒባዳ ታረጋላችሁ ተብሎ እንግዲህ ኢለል አርባዓ ኢለል አለበት ሱራ حرام ለመሆኑ ብለን ትናንት የጀመርነው አለ ከዛ መካከል አንደኛው ይሄ ስለዚህ ለሽርክ ሰበቡ መንሰኤው እሱ ስለሆነ ይሄ ተስዊር የሚባለው ነገር عموما ቢዛት ደግሞ የተራሰው ሱራ እኮ ችግር ቢኖረውም ቀላል ነው ችግሩ ይሄ መርሙቅ የሆነ ሰው ትልቅ ሰው ነው የሚባል ሱራ እሱን በጥብቅና በጣም መራቅ ይኖርብናል እምነት ጋርና ምን ጋር የተነካካ ስለሚሆን ነው نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه